پتھر شاید پہلوان دستی بوسن پہلوان دستی بامقابلہ مجاہد پہلوان پہوڑ پتھر استاد محمد پہلوان دادو پتر استاد ظفر پہلوان پہوڑ زندہ باد جیندے رہو تاری لا دا تاری کسی دینا بھی شاہو آلے ہیں تاری دلاؤں کے لیے کسی دینی بھی ہے بھوجی آلی شاہباد آرمی دے سیویل نا مقابلہ تھی نا بھائی جیوے پچار زندہ باد عمر باد اسیوہ پہوڑ جیندہ رہا ڈھاک دے زندہ باد زندہ باد راشد پہلوان لہورا نے ڈھاک جبی پچار کو شاہباد ہنی اب دی دستی دے پہوڑ کا سخت مقابلہ شاہباد آشک ویچوان آشک بڑی گاں راستے وقتی میلہ کرویسی وقتی میلہ ترکسی وقتی صویرے آنسو انشاءاللہ میلے بھی چاستے سو ملام میری برانری دا میلہ اے خطاب نائی علا روڑ تیرا غازی خان جا مقام تریڈا اے حل پاکستان دا مومنہ میلہ نامور کھراری عمرہ درازوں میں بک برادری کا میلہ شاباد جیدہ رہے بڑی خان عمران آج من سے بھی بڑھ گئے اچھا سچوانی دیو آئی جی گزارش ہے جیڑے پہلوان میں اشتاہ فاتر یہ اگر پہلوان کھڑے اور منظور پہلوان میں سب پہلوانہ کو بیانہ لے چکا اور جس طرح پیسے پیسے دے وردہ حق دارا تو جی کہا لے پچھلے سال بھی کرونا کی میں آج تک 50,000 انعام پر 3,000 سامل دیکھنے ہوئے پکا جتنا پہلوان ستاریاں ہاں بھئی دوکھا بڑی خانل پہلوان پہلی کال چنگی کال کا نہیں تو انشاءاللہ ای دربار نو دے جرا پہلوان ہے اللہ تعالیٰ کو عزت دیتی ہے زندہ باد بہت بڑے بڑے پہلوان ہی دربار دے آکے لگے بڑی عبدی قاسم پہلوان دلہ آباد مقابلہ عاشق پہلوان خوصہ شاباد بابیوا بڑی عبدی شاباد تو ہارے پیڑے بھی بڑا مزہ ہے بڑے اسٹیڈیم سوڑے سوڑے شاباد شاباد بھائی شاباد شاباد موسیٰ خان اللہ تیری زندگی اندر جیدے رہو جیدے رہو شاباد جیدے رہو حیاتی ہوئے آئے آئے ہاں بھائی باہ شاباد جیوے پہوڑ جیوے دستی عمرہ درازو نوجب سیویل تے آرمی دا مقابلہ جیوے پہوڑ جیوے دستی عمرہ درازو بھی ماشاءاللہ ماشاءاللہ جیدے رہا میرے شیر جیدے رہو ہلو جی بڑی عبدی پوچھنے دے آپ کھولے کراؤ کراؤ واجے دی کہیں نال میرا ہوئے نارے بڑی جیو جیو ببر شیر جیو آیا نمار آیا واجد واجد پہلوان پھٹو دکھا شیر آحیاتی ہوئی زندہ باد عمران خان عمرہ دراز ہوئی گئے پوشتی کرائیے مزہ آگئے شاباد دستی شاباد شاباد جیے اگر پہلوان تری بری حمد واہ بھائی واہ زندہ شاباد بھائی شاباد رنگ لگے ہیں قاسم پہلوان بلہ بڑی کچھ دیدہ منصف تو صاحب کھڑے ہوئے حیاتی ہوئے تو بڑی ماشاءاللہ ماشاءاللہ
ताड़ी ला रहे जोरदार ताड़ी जियो बड़ी अति रूहानी शाबाश बाबर शेर शाबाश वाह भाई मुजाहिद वाह मुजाहिद पहलवान कोहोर भाई कुछ दी डा दी है मौसम पहलवान दस्ती कुमरा दराज और रूहानी उस्ताद मुश्ताक हाथ खड़ा की दीगा नौजवान दे सख्त मुकाबले शाह कोहोर